نسمعها يقول احنا قاعدين على المالديف. ما في قاعدة أطيب، بالمطبخ. ما في اطيب من القهوه. لا. كل الاوقات. انا ليش شفت عراقي؟ سوري. عنا تحدي اليوم، انت سوري انا عراقي. يلا. اليوم رح اسوي لكم اطيب كليچه عراقية تذوب بالحلق. ما بتشرب قهوه؟ لا، ادري ما مثقفين. بدك تقول تشط وانا بقول. يلا عادي. ايش اسمه؟ بتسموه بالعراقي؟ مطاسه. طاسه مال مثقفين. نجيب كيلو طحين. اشهد والله. نخليه. جوعان، اشهد يعني اشهد. المطبخ بجوع، سبحان الله. عنا كيلو طحين نخليه كله. ايه هاد كتير. لا مو هواي. ها. كلش طيبة الكليچه. انت الطيبة يا ورده. يا عمري. بدك تسلك للصبح. ونجيب glass الحليب البودر. حليب حصه. الله يرحم ايام الحصه. امين. هيك. بكن هاو هاو. هو هذا، هاي وصلت لكم، انتم ما عليكم. خلطوا المزيج، خلطوا خلطوا مع بعض حتى بس بواعي الزنود بع بع. ما شاء الله. ما نجيب كوب زبد. زيت تبع مثقفين. وهسا نجيب كوب الثاني سمن، كوب سمن، يعني صار اثنين كوب زبدة كوب سمن، ونخلي شوية ملح، شوية هواي ملح. ياي نسيت اقول ايش بالعراقي، احنا بنقول نعجن، انتو شو بتقولوا؟ نخبصها. نخبصها، نخبطها. ريحة الكليتشة ما اعرف شو اسمها. وهسا نخلي ريحه الكليجه. ليش انت قلت؟ اسف عن ما خربط. نجيب glass مي، نخلي ثلاث خواشيك شجر. ثلاث معالق. اثنين. ثلاثة، خلوط خلوط ونزل خاشوقة خميرة صغيرة وخلوط. خوط، وبعدين نزلها فوق الطحين، بعدين نزلها ويا الطحين. اي. هسه صارت العجينة عنا بهذا الشكل، هي ترتاح نص ساعة ونرجع لكم. وهي خلصت قهوتنا واختمرت العجينة. فستق وجوز مطحون، خلي حليب مكثف. معلقتين. نعم، هاي واحد، هاي اثنين. وهيك صاروا عنا جاهزين الفستق والجوز. وهي خلصنا ها. بخربط. يلا عمي. وهي اطيب كليچه عراقية. الله. تخبل. ليش خفيف هذا؟ مرفوض مرفوض هذا. ما لازم أشرب. يعمل لي تقييمات. لا لا. مو ابني هذا، متبنيته انا. عبالي اتاثر عود. وانا ما عندي لا احساس ولا ضمير. شوفوا لي الكليچه فول.